بلوچی زبان ءِ نوکھیالیں شاعر ارشد راج 6 اگست 2002 ءَ ماں کیچ ءِ دمگ کوشک ملک آباد ءَ واجہ عبدالرشید ءِ لوگ ءَ ودی بیتگ۔ وتی بنداتی وانگی چہ وتی میتگ ءِ اسکول ملک آباد پرائمری اسکول ءَ دربرتگ ءُ دہمی جماعتی چہ چاہسر ہائی اسکول ءَ ونتگ۔ پہ دیمترا وانگ ءِ خاطرا عطا شاد ڈگری کالج کیچ ءَ ایڈمیشن زرتگ، بلے لوگ ءِ دزگٹیانی سوب ءَ وتی وانگی دیمترا برجاہ داشت نہ کتگ۔ گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ حب ءُ واہگی چہ اسکول زمانگ ءَ بیتگ، بلے نبشتہ ءِ بنداتی چہ 2020 ءَ کتگ۔ شاعرانی تہا آئی ءِ دلدوستیں شاعر واجہ مبارک قاضی انت۔ آ گوشی، من چہ واجہ مبارک قاضی ءِ شعراں اثرمند بیتگاں ءُ لبزانکی دنیا ءَ وتی سفر بندات کتگ۔ تند بستہ دل ءِ راہ تہنائی ایں۔ تند بستہ دل ءِ راہ تہنائی ایں، شپ نوان انت مجاں ماہ تہنائی ایں۔ گریشگاں سر کدو سر شکون انت بنا، اسکتگ مرگیا شاہ تہنائی ایں۔ دہر ءِ آدینک سلہ ءُ شیشارتگ، شہر ءِ گنگانی کسہ تہنائی ایں۔ زرد ءِ ہورک انت ہیال تاک چنڈیں دلا، اندر ءِ کل ءِ پیشگاہ تہنائی ایں۔ ءُ ملکموت ءِ نپس واہ داریں پہ تو، بیرگا ارشد ءِ ساہ تہنائی ایں۔ تند بستہ دل ءِ راہ تہنائی ایں، شپ نوان انت مجاں ماہ تہنائی ایں۔